بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين نبينا محمد وعلى أهله وصحبه أجمعين، وبعد، إخواني الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. داوتوتا خينا خن بيجي قد إسلام الرتي داوت شراجرتن أكسمتي تي في قد إسلام الر تي في قد إسلام أبوبان خن داوت شراجرتن خن بهاديا كعبا كبا بيتي خيس جرتن هندومان كيسنو خن دوية دشي كوبتر كمتم بكم جرتنبتي نجني خينا isinaagu yajna jacha insha Allah ta'ala saganta teena tangalgala khana yero hundahu demtu obne saxeena ustaz hamza ali robati wajin insha Allah ta'ala studio galleter kamna dengada akumayada tamu guya karra galgala karra chura rabbitti amanun akam rabbitti amanawanju walila le turre guya sanakum bayla mennenu faydale rabbitti amanun qabdu insha Allah ta'ala fuldure debine walila lenne bayla menne فارون تربی خیناتی خونو بایلا مسنگونی امو سودیو گلیر کمنا انشاءاللہ تعالی هنگا دو مسگنتا دینیاتی اکن وجی انترتن عبدیل کمنا ایمان ای چونو بلین کنیا وان نمنی یو اسی ارکتی اکامل کاوران وان یو نمنی اسی ارکتی اسی گباتی اد دنیا پی آخرتی لی اتیمل کاورا عقیدہ نما خنطلتو ایمانی نما خنطلتو دلگان نما خنطلتو قلبی نما تون خنطلتو gaafa imaanni qalbii laaqame qalbii namaatii fi dalagaan namaallee akkasumatti aqiidaan namaallee tolte gaafa imaanni qalbii namaa keessa sabatee gabbuyeen ilmi namaa kun waan ajaa'ibaa dalaguu danda'a haalaa fi imaanaa fi waan hunda keessattu jechuudha. Imaana jechuun namni isa kanname kannaa kannaa hundaa olii nama kannameedha. Imaana jechuun namni isa kanname khayrii hanganaa fi hanga sinjaabne kannamee jira. Rabbiin subhaanahu wa ta'aalaa jannata seenuu sababaa waan inni godheen imaanaani. Jannata kan seennu imaana qabaanne rabbaleeyyan kiyya imaana kan qabaannu ammoo imaanni maalirra gadhaabbate yennaan jaalalarra gadhaabbata jaalalti malee islaaminaarra gadhaabbatti islaaminaan namni tokko islaama ta'uu hin danda'u yookaan nama gartee jaalalaa fi islaaminaadhaa fi kana kana wali qabatee argamu ta'ee argamuu hin danda'u yoo maalte malee yoo imaana ga'aa qabaate malee jechuudha. Imaanni kun kan isaan namni addunyaa kanarratti jiru gaarii jiru milkiidhaa jiraatu haguyyaa asirraa galullee faarfama haala ta'een asirraa galuudha kheegachi galillee ittiin milkaa'udha. Nabiin keenya sallallahu alayhi wa sallam man kaana akhiru kalaamii laa ilaaha illallah dakhala aljannaa jenna. Namni booddeen jecha isaa laa ilaaha illallah ta'e hoggaa addunyaa irraa galuu deemu namni san akka jannata seenu nabiin keenya nuuf himanii jiran jechuudha. Inshaallahu ta'ala eega hanganeen booda obboleeyyan keenya rabbiin subhaanahu wa ta'ala waa'ee jannataa hoggaa dubbatu sifaarra isatti amanee dubbateeti jannata booda irraan fida akka isaan san jannata harkatanii muusaati jechuudha. Kanaaf inshaallaa utaalaa faayidaaleen gaa namni rabbitti amanuudhaan harkattu hanganaaf hanga isin jaamtu kanaafuu mee kara ustaasa keenyaa ustaasa mizaattiin isin dabarsan inshaallaa utaalaa faayidaaleen rabbitti amanuudhaan harkannu yoo xiqqaatte hanga qabxii 2023 akka wajjiin laallaa yoo rabbii keenyaan taate faayidaa namni rabbitti amanuudhaan harkatu jechuudha. Kanaafuu inshaallaa ustaasni keenyaa mee faayidaaleen rabbitti amanuun qabdu takka jehanu eegalu chumaanutti fufna inshaallah. Ustaaza kara isaatiin isin dabarsa. جزاكم الله خيرا. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا حي يا قيوم. والصلاة والسلام على أشرف الأنبياء نبينا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد بلينا آخرا الردي بإيه السلام عليكم ورحمة الله وبركاته نسنين جاء إن شاء الله تعالى أكما أبلي سخي أستانقي جيتي فائدة بواني سين قبضو إيماني نمي ربي تأماني بواني سا مالي وانجا أمرتي إن شاء الله تعالى أرى موضوع نخي نخانة هاجتشو دبقى ربي تأمانون ربي تأمانون haala kamiin itti amanna dabarsinee jirraa jechuun imaana jechuun maal jechuudha akkasumatti illee akkamitti rabbii keenyatti amanuu dandeenya dabarsinee turre jechuudha. Rabbi subhaanahu wa ta'aala guddina isaatiin mootummaa isaatiin cibaadaa hundahu isaaf godhuudhaa fi akkasumatti illee sifaa rabbiitii fi maqaa rabbii isaaf sabachiisuu irratti dabarsinee jirra jechuudha. Duba namni kana qoma isaa tana keessa kaayate bu'aan inni harka turratti gaa obboleeyyan akhiraa
نمني ربي تيامني نما دوغت ربي دوغومسي قلبي تنان سبلشي سيچو والندرو اركتو جالل ربي اركت جالل ربي اركتا خناف ربي سبحانه وتعالى قران يساخي ست اللي مال نجا يا ايها الذين امنوا يا ورخي سافي غبان تولي جا ربي يا ورنا دوغومسي ارغما ربي صلى الله عليه وسلم دوغومسي يا غندا ورغندا خنان جنيلال ورغندا خنا خنتهينيتو قلبي جا يا غوسابلو جنني غوستي اب ثانيمو قلبي نسانيني جبت يا ورهوري قبويوجي خورين قمني قلبي جا خنا فربي سبحانه وتعالى هوغاني في نيام يا ايها الذين امنوا يا ورخي سافي غبانتولي عبد الله ابن عباس هوغاني في ربي سبحانه وتعالى يا ايها الذين امنوا جي ربي وانو ملما في سياما قرهني في تكا تلتتشي سياججا تكا موحا همت الراسي دور كاجي خناف ربي سبحانه وتعالى يا أيها الذين آمنوا هقاني في ننجو أنا في سن اللي انجلا واتشو قمنا يجو من يرتد منكم عن دينه جي نمني دين إسا خنا الراديبي صدا مخلوق علمنا ما خناف جج كافر أفجج فائدات أفجج نمني دنيا دين ربي خنا الراديبي فسوف يأتي الله بقوم جي أرمتكو في دجو في انتهاجي ربي سبحانه وتعالى يحبهم ويحبونه جي ربي سبحانه وتعالى قبروتن إسا خنا خاكان جالتو إسان اللي خربي إساني أكان جالتا خنا ربي سبحانه وتعالى في دداجي أتي ربي الرا دين ربي خنا الرا قرقلا ربي سبحانه وتعالى خاكان قبرتش إسا جالتو قبرتش إساتيس خيس جالتو خنا في دايجو خنا دررتي جالل ربي أرقم سيسا يجو ما شاء الله دبقى إرقم ربي صلى الله عليه وسلم دنياتنا قوتو ربي سبحانه وتعالى دنياتنا نمفدو في نمم فيني في اللين خناجي ربي سبحانه وتعالى إرقم ربي صلى الله عليه وسلم وأما إيمان خنمو نمجالة قفاف خناجي إرقم ربي صلى الله عليه وسلم دبا نمني إيمان ربي سبحانه وتعالى إساف قني ربي فقلت قل شكبا خنا خيست يوبليين آخرا إلمنا مار رامو نما ربي سبحانه وتعالى إيسي جال لنا مبراتي فقنو جرايتشو ربي القرآن إيسا خيسا ما ننجا إلمنا مار من يتخذ من دون الله أندادا يحبهم ويحبهم كحب الله جي أو أشد حبا لله جي دبا المنا ما خنرى خقولتو جرى جي ربي سبحانه وتعالى قبر ما خقولتو جرى أكان قبر ما خنا لبو باسافي جي والذين آمنوا أشد حبا لله والذين آمنوا أشد حبا لله جي أما ور ربي تي أمانيتيتو أكان ربي إساني خنا جالتا هنگا إسا واقع إساني تكا هنگا شيخ إساني كيسي إساني تكاوان إسان تكاني قبرن جالل إساني فكبن سنر جالا مؤمنتوني ربي ساني أكان جالتني جي دبا خنافونا من ربي سبحانه وتعالى إسا جالتي ما تيستها فيه جو جالل ربي أركتشو داف ربي سبحانه وتعالى جاللتنا مؤمنتوتا في أكسمت اللي وليوت إساتي فقنا يجو ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون بر جاللو ربي ربي سبحانه وتعالى قجال اللي قلتي لا خوف عليهم ولا هم يحزنون دنيا تن الرئيس قالوا الرا إسان يدون بكت دي من سنس إن سدعة جارتي في المنفر إسان كتموكم وانجو يدون فلدرية سكمي بكده يولي رحمتم وغاري وانجو يدون جدشو ربي سبحانه وتعالى قبسو مقاريخ النيفي جدشو وصوص جراني وهم دوت الفتوان ده أيوة خنافوق أو بلئين آخرا ربي سبحانه وتعالى إيمان إسا رقمسون إسا جالتشون فإذا قدان خنوخن ندررتي جال لإساتي يجو نمني ربي سبحانه وتعالى جالتي وما تكتنافني يجو إيمان خنخنناف وما تكتنافني ميخن رتك ونيدة بلتواتي سيوجراتي من إن شاء الله تعالى اسمر رتي لأم سقابات وكد أماميتنا اللي انخرف عيدا يسينك بدوك الدبرة وبلين كينا ربي خينا خنا خن أكنا نقول أن إسي خنا يجوم سببا إساتي أمنو خيناتين وانتا كالليوان إساقون نقابنو نمالس غوروته دورغا بكسما وجينمو اجد نوتي سديانو نو دياچاتيم يونو يتاكو دا كيس ديانني ني دوندو منو دياتا يونو تيغرتي سودا خرسا ديمني فيغان نو فاند فربين هدو تكنو جالا تنو راغمت ربي اكنن نوتلو
خسابا يسات يمنوتي ناسيت اللي يادو هند جلانو باسي آخرت اللي منا خيجن وطلشو خنا كسمتي سوابا يسات يمنوتين جالتي سانو سبتو سوابا يسات يمنوتين بلا هند جلانو باسو خنا قلبي دوغادي نسجالتشون درقم خيجا في غيساني دهشو أكمتي سنجالن لبسنا إجاتا كررتي غلطة إساب قلشو سلام رابر باتش سما لبجنن إجاتا لبسنة تومرتشو هندن دي جنوتي تولا إساتي في دندهتي إساتي نجدان بنن چفنن ربني خاني دي مجرى ربي خنا أكان أكان هونغ جينجي فارفة شوفي شكرون خيسا وأكان إبادة سارة جباني ركو في بلو خيستيس يرو مركاناتي في يرو تدبي اللي إسا يادن إسا قبرون دير كمان رجرو دي چوب بلين كينا خناف علم نما يلالتي عدداتي إسا دي أچا ديمتون سليسا نما تقوى جالالة دوغارا نسافة ديوم اللي سافي ديمتي سيبغاچو يغلا سلافسو يغلا سلاونا جالتا أن يون جيبيز من رافو اندن ديوان جودو ترقيمة سليسا يخالو اتهاجمتي arra haja si basa burmoot tidee bitte haja khale di barra du fi ja si de yesu khata rabbin ku namu adada ti sahada cha dem tu sirra jala ti si gamada adada ti sidya tu sidya cha da si jala cha da dema khana rabbi khayna khana kan jala chun hangel mana ma jala nu chala hanga hada ba khayna jar ti film an khayna jala lo to khayna jala nu kun do jala rabbi khayna jala chun dir ka manu rajju tu be ku da gabna ayye asrati wani si da balu wani li adade jir ayye hatta ربي جالتشون ربي دوغونسون ارغم ربي صلى الله عليه وسلم ايمان اركتنيجي كما في رواه الترمذي من حديث ابي هريره عن انس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم ما جي ارغم ربي صلى الله عليه وسلم ثلاثه من كنا فيه وجد حلاوه الايمان جي نمني حاله سدي فخيستي اركي ميا ايمان ادندمي جي ارغم ربي صلى الله عليه وسلم قدرا مالي أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما ربي في رسوله إسبرتي أكان جالتمول وهم در إلمان خيتر هورير دنيا تنر ربي في رسوله يوني في سبرت جالتم قلبي تنخيست يوني في هالق العقرتي إيمانا ميا إيمانا لندمتي جير كما ربي صلى الله عليه وسلم خلما فامان جي وأن يحب المرأة لا يحبه إلا لله وبليس في ربي في جالتش وداجي نمتوكو ربي جتي جالچود اودو گوسمان انجراني اودو فيرومان نانومان بيومان گندومان اودو تکلي انجراني ربي جتي يوني في جالتي حالي ايمانا سي فركميجي خانو مخيست اللي اما سيرگما ربي صلى الله عليه وسلم كفر ما جيبو داجي نعم اكنامني توكو يبي دخيست يوغاني في دربمي جيبو سنيت كفر ما سنيتي ديبو تجيبو داجي يرگما ربي صلى الله عليه وسلم خنافو گانامني ربي سبحانه وتعالى يسجالتي حالك أنا نمني في كيسة أركي إيمان أركتها يجو أوف إن شاء الله تعالى تنوازي أيه ما شاء الله والله ومدوقات خل لقمان ربي في رسولة لبوتين في هرابا خينر جارتي في البنك وهم در رئيسان شاشمنا جالتشون در كمان رجل رب لجن كينا ربي إن شاء الله سامين وفاقين وچا إن شاء الله مدى يخاهو فيري ربي تي أمنون يخاهو ربي خلقونسون نمافكن لتر سوبر برغم سوتي نركتنرا جلال ربي سبحانه وتعالى رضا ربي توك چار كچودا بلين كيا اكو ربي قران خيسجو رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه ربي انسان راجالته انسان للرب راجالتني نمي جلال ربي اركته في ربي جالته ربي لنا كيس جالته خن اركچو دندو نم ربي سوداتي قف جدو ربي سبحانه وتعالى قران خيسته وني واهون درغتو دا اكو سن خينا سيرو توك توره جلال ربي اركچو بلين كيا نوتيو ديو بينا بلا ربي خنغم جال نوان جوب غافني لوغو مسنتي جالالتي نوتي ا ربا خينا غب نو في تربي غب نو تلماني في جارتي دينا غب نو في تربي غب نو جنا مدالي ولا الله ولت اللي ات اي نوتو انغدلا جالتو خاو دبرتي جالو تك ربي جالتي بيخا دبرتي نلكم مي غادرا سي بولچيتي سي ولچيتي سي بولچيتي وجي زور كتر كس مرچيفتي هدوتو دبرتي چاي فنسي يفجيسا هدوتو يبدان فغبا خيسي جي مراتو لنا غنغابو افوان ديو فانا جرا يرو تكتكا سكنه چاتو مو افنا هد دورا خنگرتي دو ورتي چ مراتي متان تو مو سنگنگابو خيسي جي بيا بو لنا غنغابو خيسي جي ولا جيسو لنا غنغابو جالتي سي دان گاتي دو ورتي چو دو ورتي لنا قسم تديرا چ مراتو هنگنگاب دو مستخوب ولكن مو اي نو خينيا تكا جال ربي تيف ربي خنا جالتي اي نو تكا قادرا بولي بيخ نو خيسا مي مي هاي بيغا فنو في ديبيني اينو جال ربي ديف تكا ري بربي فراش رغرغ غلابوله يو جارتين جلاسو كوتي يو خان تلتا كجالتي يو جراتي يو خا غربا تو كجالتي يو جراتي
asumaati bilbiltee chaat gootee namni kun garga galaadhaa bula walaakin jaalalti rabbii angas tagaruma isa gadi hin buune jechuu bula jechuudha. Osoo rabbii angas jaalanne asuban allaa wanni hundinuu bara harka keenya jala jirti harka keenya shanacha keenya keessa jirti wanni hundinuu walaakin ammoo adada rabbi irraa fagaachuutiin adada waan biraa dhiyaannee waan biraa abdachuutiin waan sila abdannuuf waan barbaannuus dhabne rabbi irraa is fagaanne jechuudha. Rabbiin dhufa subhaana wa ta'aalaa gabricha tokko gaafa isa sodaatee isaabtee bakka inni jaalatu hundaa mul'atee bakka inni irraa jibbu irraa fagaate maal isaaf ta'a? Khayrii hunda isaaf laaffisa obboleeyyan keenya khayrii hunda isaaf laaffisa bakka fedhetti haa ta'u yeroo fedhe keessatti haa ta'u biyya fedhetti haa ta'u khayriin isaaf jalaaffatte maaliif jennaan dalagaan isaa ogguu hundaa'uutu rabbi jaalachiiftuu fi rabbiin itti isarraa jaalatudha. Yeroo duullee kabajaadhaan du'a addunyaa kanarraa gala duutisaa du'a kabajaadhaati manni isaa keessa duraa itti gaddeemullee mana bareedaadha isaaf ta'an rakkoota kallee hin qabu gaafa sunul basriin du'u uummanni yeroo isaa waaduu jiran sagalee tagaragan. Sagaleen tun maal jetti qadiman Hasanul Basrii alallaahi wa huwa an huraadin Hasanul Basriin rabbii isaa bira dhufe haala rabbiin isarraa jaalataa ta'een Hasanul Basriin gara rabbii isaa dhufe sagalee jettuutu gurra hawaasaa bu'e. Hasanul Basrii jechuun dhiira rabbiif ajajamtee amri rabbiitiin oltee amri rabbiitiin bultuudha nama akkaan rabbii isaa gabbaruufi rabbii isaa sodaatuudha duba guyyaa isaa awwaalan uummanni onni dhageen Hasanul Basriin haala rabbiin isarraa jaalataa ta'een gara rabbii isaa godaane sagalee jettu dhageen jechuutu obboleeyyan kiyya. Kanarraa duboo rabbiin subhaana wa ta'aalaa yoo ati gara isaa dhiyaattee ibaadaa isaa jabaattee haraam irraa fagaattee isa dhiifattee si jaalata akkaan asittillee akhirattillee bakka hundattuu kabaja qabdee jechuudha. Akkasumatti waan silaa rabbi dallansiisu keessatti jaalala namaa barbaaduurraa akkaan fagaachuudha. Namni rabbii fi jaalachiisuu barbaadu namni jaalala rabbi isaa barbaadu ifiifillee rabbi jaalachuu barbaadu waan gartee jaalala rabbi keessaa isa baaftee jaalala namaatti isa dhiyeessiturraa fagaachuu qaba. Osoo waan inni dalaguu deemu san waan inni jechuudhaa deemu san ilma namaa guutuullee kan shororkeessitee walii buuftu taate kan ilma namaallee isa rabbabbaaftee kan naamusaatii fi kabajaa isaa balleessanii isa arrabsan tagootu taate ilma namaa isa arrabsee isa jibbuu kajirutti addunyaan guutuun rabbi isaa qofa jechisan gammachiifnaan jechisan irraa deebi'uu dhabuudha. Kana nabii keenyaa ajja sallallahu alayhi wa sallam hadiisa keessatti man iltama saridannaas fi sakhatillaahi sakhitallaahu alayhi wa askhata alayhi annaas. Namni waan rabbi jibbisiisu keessa jaalala ilma namaa barbaadee rabbiin akka irra jibbu akka rabbiin isa jibbu waan san hojjeteen rabbiin ifiifillee isa jibbeen nama inni silaa jaalala irra barbaadisanillee akka isa jibban godha jaduboo. Kanarratti obboleeyyan kiyyaa hedduun keenyaarra yoo waan takka goonu laata waan kanarra namni maal naan ja'a maal na sigaalan maal naan jechuu ta'an akkam na godhuu ta'a waan juuta namaaf irraa ilaalla walaakin rabbiin akkam na godha laata rabbiin sababaa waan kana dalaguutiin na jibbamoo na jaalata waan juuf irraa ilaallu. Yeroo hundaa waan dalaynu keessatti jaalala rabbii tokkichaa qofa barbaadutu nurra barbaachisa. Isaafuu jecha keessatti. Jecha keessatti. Namni kun zina barbaaduudhaaf. Naam. Waan hin taane. Namni jecha nama gammachiisuudhaaf. Amma rabbii biratti akkaan jibbamaadha. Akkaan jibbamaadha. Waan takka jechuun nama dhugaa keessanii waan takka takka keessatti wal jaalachiisuudhaaf fakkeenyaaf intala takka ayyuu wal jaalatu qallootiyya magaalleetiyya lubbuutiyya onneetiyya ijatiyya maal jaani bara. Ansi malee jiraachuu hin dandeenye akkas akkas jaallu walakin isiin tun qalbii isaa keessa hin jirtu nagama jaan malee. Ammoo jaartiidhaan jechuun ni jirti kaa. Jaartiidhaan ni jaanii minjuunuu jaartiidhaan akkasii namni taalaatiin akkas jechuun bari jaartiin injuu warra jaamisiin ta'u. Jaartiidhaan injuu taalaa tanaammoo ati onnee tiyya ansi malee jiraachuu hin dandeenye amaar bara sadii sitti kijiba malee dhugaa miti. Amma isii jaalachiisuuf akka jechuun jira wanti kun keessa hin jiru kijibaa bara kun amma. Rabbiin ammoo sababa kanaan irra dallanaa deemu jira. Amma maal kun dallansuu rabbii keessa jaalalama namaa barbaadu jechuu. Isin gaafa kana jeen inni faarsu na jaalatatte isa jaalatti walakin rabbiin ammoo kan hin jaalanne waan beeku jecha isa jibbaa deema jechuudha. Jibbansa rabbii kan akkaan firraa eeguutu nu barbaachisa. Kanaaf inshaallahu ta'aalaa waan hunda keessattuu waan goonuu fi waan hojjannuu fi waan jennuu fi gochaa fi jecha keessattillee jaalala rabbii qofa barbaadutu nurraa barbaachisa. Kuwwanni nu qajeelchu rabbiin saa adoo yoo tollee nuti qaalii isaa goonee toltuu hojjenne nu jaalata waan juutu hadiisa kanaa fi quraan asii olitti dabarirraa illee namaa gadhu obboleeyyan kiyyaa. Sababa rabbitti amanuutiin gaa jibbansa namaa barbaanne jaalala rabbi jibbansa namaa irra kaayyachuu dhabne muumintoota irraa rabbiin ogaa dubbatu bara laa'ee kaafuu na fillaa'e loomata laa'e zigaal nama waa zigaaluu hin sodaatu muuminni ogumata kalleewu abbaan fedhaa isa zigaalu abbaan fedhaa isa rabsu abbaan fedhaa isa jaalatu rabbuma qofa jaalala rabbi qofa inni barbaadu jechuu kanaaf inshaallahu ta'aalaa mee faayidaan rabbitti amanuudha hanganaaf hin gasiin jaamtu nami rabbitti amane ka san hundaa'uun sodaanne ka rabbi isaa qofa sodaatee jaalala rabbi qofa barbaadee rabbi irraa jaalate innillee rabbi irraa jaalatu. Kanaaf itti aansee inshaallah karaa ibsaa sagalee isin deebisa mee nuyi rabbitti amanuudhaan ammallee waliin harkatu maali waan jiru inshaallah waliin laalla akka gabatee ofirra faaggatte argaan fallee. Yeroo ikhwata liimaan faayidaan rabbitti amanuu waliin nuu kennu addunyaa fi akhiraatti illee milkii fi gammachuudhaan nuu kenna
جبين يلين وخنا رزق يلين وخنا نجيبو تلين وخنا يجو سندرتي مؤمن وقاني في جنة مؤمن نخون جبا في لا فاتجر ارجم ربي صلى الله عليه وسلم فيما رواه البخاري ومسلم من حديث أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم المؤمن القوي وأحب إلى الله خير وأحب إلى الله من المؤمن الضعيف جي مؤمن جباته مؤمن لا فر علاجي أما سرب برتيا كان خجالتهم مؤمن جبا خناتيته الرجال تماجي جبانكم خطب صوفي نما خنا لوكيت غصب سنيمتي خالك دابتي عباده خهوغاني في ديم اللي حالتولو قرآن خقرو خذكروا خاستغفاروا قولوا قتلتم أولا إساتي في سرحيم إساتي سديمي بربادو خناتيتو مؤمن لفا لا فر جبا داجي خمومين عاديس بر إني صلاة شنان نما صلاة سنة تنامس انجبا النمبر دروي ورقب صوفي ركوتي ايه نبيه دبا ارجم ربي صلى الله عليه وسلم مؤمن جباته مؤمن لا فر مؤمن جباته رجع على جي عباد ربي خيسته كان جباته خيسة عباد ربي خيسته يجو دبا إسان لما نيفو خيري تجرجي ارجم ربي صلى الله عليه وسلم خيري تنا خيسته مو هند الدبين جا ارجم ربي صلى الله عليه وسلم جباته فاستعن بالله ربي قرقار سفده وان دليدهن دا خيسته وان دليدهن دا خيسته ربي خي قرقار سفده ولا تعجز عند تبيني جاير جمع ربي صلى الله عليه وسلم فإن أصابك شيء يو أدوني ربي رتكر قارسي فتي يو بلانتك ستويتي ارجمع ربي صلى الله عليه وسلم فلا تقول هنجيني لو أني فعلت كان كذا وكذا وكذا هنجيني جاير جمع ربي صلى الله عليه وسلم سلا أكنا في أكنا تعبر هنجيني سلفنا قل قدر الله وما شاء فعل والربي تأركمي والربي هنجيت أركمي والرب فلوت أركم جي فلا تقول إرجم ربي صلى الله عليه وسلم إن جئني لو أنتم تفتح عمل الشيطان جيبر نعم تفتح عمل الشيطان نعم. أيوة خنافق أبلين آخرة نتي مؤمن جباتي ربي برتي سكان جالة ما يجو نعم. مؤمن جبا أنا في سن الله نتي في سن الله ربي نها قول يجو دبا خنافي ستي فايدا نساء قدان تكو نجي قوتو ربي سبحانه وتعالى سيخن والرئيس التأمني نجي قوتو خناف دبا ربي سبحانه وتعالى ورديت ناجم ورديت ناجم ربي ستيزا ملو إنشرانس ربي إنسافنا يجو أنا خيستي ربي سبحانه وتعالى الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بذل من جي إسانا والربي التأمني إيمان إساني خيست شركي خلاك إنجي ربي سبحانه وتعالى أتيوني في شرك الله إيه فقد حبيت عمله دلق أنت سرابل بديجرت أمو لكن ربي تعمنتي إيمانه يخانا خيستي يوني في شيخ أبلو ها أو باسو أو تيسو عبد القادر جيلاني أبلو جتي يوني في لايتي إيمانه يخانا ربي سبحانه وتعالى سرابل ليس أجل وأما يوهي لكن مو ربي سبحانه وتعالى أولئك جيسانا وانسا لهم الأمن إسانف نجاته إسانف تهجر جي ربي سبحانه وتعالى نجاه قوتو ربي سيخن نجرا يجو إيمانك أبات يو ربي تين شركين ربي نجاه قوتو سيخن نجو أكسمت اللي ربي سبحانه وتعالى ورين كجألو خنتهن خخراخ يرتك أجألو قبتا إسان سنيجي خنافوغا نمني ربي تأمني فإذا نساء قدا ربي الدنيا رتي نجاه سيقولو آخرت اللي نجيسي قولو دا كجلو لي ربي سبحانه وتعالى سيخنو داجي دبا حديث جابر ابن جابر رضي الله عنه ارقما ربي صلى الله عليه وسلم وياتو كونو تيفي ارقما ربي صلى الله عليه وسلم ودو دي مجروجي بوتا تكار كنيجي بوتان الرقاري الرجالتو تكار كنيتي ارقما ربي تيف صلى الله عليه وسلم لكيف نيجي يروخ نقا نتيس لفخيني ارجم ربي صلى الله عليه وسلم بوتا غاري بريدو سنرت سنبرتي سيفي يسافو ديتي فنفتي ارجم ربي صلى الله عليه وسلم ايا بريدو رسول الله ايا بريدو ترجع تكادي سقبد يجو دبا قربان تو عربي قبل يقول فنسير فجره يسجله كسر فجره ارجم ربي صلى الله عليه وسلم عربي تو كتلو فيتي ايه دبا قبل إساساً سيف إساساً لقا فتيتي دبا إرقام ربي صلى الله عليه وسلم إرد أبتي أين نرأس الأوركة جيني أين يسرعنا الأوركة جيني أين يسرعنا الأوركة جنان دبا مال جيين إرقام ربي صلى الله عليه وسلم الله الله تراس دي جيني إرقام ربي صلى الله عليه وسلم
سيفين حركي سر جرت مالتاد بوتي قفتي يجو دوبا ربي سبحانه وتعالى نجي قوتو سيخنا يجو نمني ربي تيامني قلبي إساء خنا خيسة تيرو قومسي صحابو دا شجروا اللي نادر مدان جنون إيخا ربي سر نور قومو جنون لأنه مالف قلبي تنا خيسة ربي تو كوكوفا جرا يجو نمني ربي تيامني ربي سبحانه وتعالى قوتو نجي إساء خنا يجو إنشورانسي إساء خاليكاتو خنا في يجو حتى المين ماخون هنقفدي يوني في ركتي يوش انكتي سمي في دجين توني اللي يو إسا إباتي ولتمت أنتي ربي سبحانه وتعالى أنا ضد وان إسان إسا قبرو في جتة وان إسا تعمنو في جتة ربي سبحانه وتعالى ركوة نقيسة اللي سبع سايتو أمو رقودان قينا خراخمي قيسنا خرا المنمات قيسنا سلاوان دندهورت يوني في دندان يركو هنكبو أمو لكن المنا ما خون الربودة نسا حاجة نسا المنا ما تعطيه شو أدو ربي سبحانه وتعالى كبتني ربي سبحانه وتعالى إنسان نميل كيسايه شو خناف ربي نلين قرآن إنسان خيستي وعلى الله فليتوكل المتوكلون بكبرات يسبر مؤمنون جاء خناف ومن يتوكل على الله فهو حسبه ربي نلين سيف جايه شو خناف نتي الربودة كينيا مالكتي أمنا نمتي أمنا يوني في نخيسا نمني غري هداجرو تكامو ركتي يوني في جراتي نمتوكو خرا ربي تخليسو هنجرو ودو سلارك عالما ربي سلاني سنقيسة دعائي هدو ميسيني ارقما ربي صلى الله عليه وسلم اكمنو قرأي سنتي دعائي تنكيتو جر دعائي سني يوني في خلاتي قبرتي ربي سبحانه وتعالى إسافتاتو مليجي فك لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم تكناف لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين الله الله ربي لا أشرك به شيئا تنين نمني قولي ربي سبحانه وتعالى دعيسا قيست ربي نساك إبل مليهن تانجي قنافقا ربي سبحانه وتعالى نهجيب وتوسي خنا يشوف عيدا إسات الرح ستة من تيجو أيوة ما شاء الله ما نبينك إن صلى الله عليه وسلم إساج إسجرو عربي نبلي مرسولة تلقافتين إسا واتكر كان كم نأني نراس دور كجين سينا جسات شو جاني مي ربي سران دور كجيتي ربي سابدته أكرب بين رادور كل لقال بي فجاتين غربا غنتي مي غربا ولا تيا بلي نركابوت يا سبحان الله دي رسول صلى الله عليه وسلم وبارك ابو ته بلي برتي انو ين يسر انور كجنم ين يسر انور كنن الرجال نما نما ونجفته ته يقاو الرجال نما اكستي جيني مغربان ايديم جنبين كنج كتي سلام ما شاء الله غربار مچي سي سلا هري باي سخاسه خربين الرانس غدي سي چواله بريدا اكنا كبن نبين كنج صلى الله عليه وسلم اتي ربي رخايته دغ ما ربي خيدت امنتي ربي غادغوم سيتي غوندا وساسو جنجر اساسي بتايچو فكينا ولا يرام سيولا لبري بيدس العالمين ما خيساني بهجامه يا دنت درفمي تري ملائكه نسيف درمنا نخرد وما في تجنن لا لا نسيني متخنين درما تشور برباد ربي خي جيني انسان جلاديد ربي نو غمسنتي من فوق سبع سماوات اي سيقاول لبا يقاول قدان ابراهيم دغيف يا نار كوني برد وسلاما على ابراهيم جي ربي سبحانه وتعالى يا ابدتننا نبي ابراهيم قبنوا يتو نغات يجن ابدي هذا انسان تريدني إبدا تندر بانكو فرّاقو بجمع علماء إنتي نجيزة تبطن ربي اندوه إبدا هما حتى الله تنقو ببرارو در دبدي خنگرتي باتي ميغا قوتو إبدا تشيدو جرن حتى تلمو ربدي سوا خنايو رب المونا خن نمبيا خوتي قول آفي قوتي رأيتي قشاشي چيد دربتو إبدا سن كيسا ربي نبي إبراهيم نگي أمباسي چودا ربي خنتي أمنون نگي الدنيا نرسي خنو يسيدا خنو غي عرب لأيان كيا نمني بشان كيسا ساعة كتاو دن دونجيرو نبي يونس بشان بارا خيسا يرو هتو تورين ربي سبحانه وتعالى بودر رئيس ما في يادا إيش هاي سبعة سير قبرك ساعات يجوا يسات يا منيجرا ربي إنما يسات يا مني قوم داوني تاف نبي خير صلى الله عليه وسلم قابا قدي راتي إسافة أبو بكر خان قدان سدي مجرن غبارفن خسلا أبو بكر نو أركني كم تي كم ينتهى رسول نجلا جيسن جير فتيه بيو يا رجل يا أبو بكر ربي سبحانه وتعالى واتك يا دين نبي كي جنيني هو قا خرد كابنيس تي هو قا قدا خد ترفنيس ربي نوجيرا واتك يا دين جان دوار ربي وجنجراچو عيسى غودما عيسان گيس تاني خغبار دابتن خسلانم نو الله لنماركو نمو سينجرو جنيت مراده جايا سبحان الله ربي يو عيسى تمنته نگي الدنيا خيستي سكن سيفتا اخرت اللي ملن نگي اجاي بر ربي سيغور سبحان وتعالى گويا قبر راخان خيل من ما وندي كلا وليغت والخيس فيكو گويا ال من ما وندي مچاي مچاو را ول ولالو حادا فيلم وليسن وبليسا بليس اكسمت انا انت وندي وليسن قُيَّاسَ الرَّبِّ سُبْحَانَهُ وَتَعَالَى أَفَمَنْ يُلْقَى فِي النَّارِ خَيْرٌ أَمَّنْ يَأْتِي آمِنًا
يوم القيامة مينما guyaa qiyaamada ibidda darbamu fi nagee rabbi ibidda darbamu fi khanagee arkate gam rabbi saaruf khamtu rajaala ja rabbi subhanahu wa taala khanuma nagee arkate rabbi dufutu rajaala min ay malu maashitum ega khun karajaalu tahu bartani wan fe tandalaga khangarte hamtu dalage ibidda darbamu guyaa san khanate manemmo haala nagee arkatun gara khayru fa ja rabbi subhanahu wa taala rabbi khaynate manu nagee kanati nu khanite bulayen kenya adunya ratti saakhirati zechu khanaaf rabbi khaynati amanu faayda hangaranga sinjami nu khanite aka shana faraati oo qadala lutaateen faayida rabbi ta manu laan kanno bulayen kenya sabatul qulub qalbiin teenya sabachuuda qalbiin teenya ragayin sarkachuuda irra gudda musiba arantana nuqunama jiru guutu adunya tana ilmanama hundaa musiban heddu qunnamu dajirtu taqallubul qulub qalbiin isa garagagaluuda bulayen kiyya musiban guddo narra nuqunama jirtu qalbiin teenya garagagaluuda qalbiin ilmanama takalleenu harkara manke isa jirti yero fede rabbi na kafede garagagalcha khara fede deemti qalbiin ilmanama qalbiin nama sabachuun irra guddoon imaadaati qalbiin nama sabata rabbi yemmuu asiifichi garagagaluun imaan irraa arrani salaata boru ni dhiisa boru gartee rabbi kabra arrani amana waan akkana kana bakka ta kan taa'u jechuu kun musiibaamtuudha musiibaan addunyaa harkaa qabdus tanuma rabbiin duwwa subhaanahu wa taala warra isatti amane qalbii isaanii sabachiisa quraana keessatti kana ja rabbiin subhaanahu wa taala yuthabbitu llaahu allaziina aamanuu بالقول الثابت في الآيات الدنيا وفي الآخرة رب والرئيسة أمنا ججة دوغار رسبة جيسا أسد اللي آخرة اللي لا إله إلا رسبة جيسا جا بويا دوتي قبري قسيمت اللي أغانا كريم ورخاصني من ربو قسين جن ربي الله نمتن دين كي سقافتن دين الإسلام جتن نبي خيتر سقافتن نبي محمد صلى الله عليه وسلم محمد يتف رادي وطاب سسبة جيسا جو أسد اللي أمنتي أغار رسبة جيسا آخرة اللي رب ججة غاري سيفان كايا khana ko balayen ke nyadu rabbi tamanun qalbi te nyata na akka garte zig jette imanti tan ragada patu nu tasifte qalbi te na akka garatti sabattu nu tasifte chura akka yedina rabbi ratti sabattu fitnan takallen iman ra sindar bitu anga fe te amatu wari garte to idanin karo adu windin falla di warin devan mushrika atau kufara atau yahuda atau nasara atau kharafarani yosidbani sihidani situmani serrafsani sibarsani خنتو ايدر رابدو سندبس مالي بجنان ربي تو قلبي تي سبچي سجر سوبا دي ستمنو تي بجچو هانگ بيت الله حاجه با تو مصيبان دين راگر سنگل چتو خرا هگا خرا تو ايدر راگر سنگل چتو مكرا في دا في اولن خرا تو ايدر راگر سنگل چتو مالي بجنان لانك تمسكت بحبل الله المتين سيتو هذا ربي خچ ننگ قبل قبتي جرا سمالي لا اله الا الله قبتي ربي تي منتي دغمان ايمان دغال ربي تي منتي جرتن خناف wanni feeteyo sidufte diini ragara singal ci tohara ga raachu oso sikala ni rande bitu oso fonko di bila fe dagurani akuma khubay bi fi khabab il marati fada akongra il marba san fa chura ilzim yadaka bi hablillahi mutasiman fa innahu ruknu in khanatuka al arkanu jan akana hadara bi khachinna hinkamne qabadu ti jabe fadu oso hagarte wanni undi sigantulle taate tokichu marabbi wan qabate jirtun ingatam tote خناف هذا ربي قبچون هدو بره دورا يو هذا ربي خنا قبنني خدو ربي تمنو تا تي قلبين تي ايمان رسبتي ونت تكچن سو صوت ايمان راچو فائده ربي تمنو را اركنو قيسا فائده ربي تمنو را اركنو قيسا تك امن لي قبتي شنف رتن جرتو قلبين تي ايا سبا تركچو رب لي ينكنيا ان شاء الله تعالى قبتي جعفر رتي استاذ ني خينيا اتيانو دبلني امن لي غرساني ني سين ديبسا بابا غو بلينا اخيرا ربي سبحانه وتعالى تيامنون فائده لي ني سين قبدو تكافي لما جتشو هندن دينيو هدودا سنقيس ربي سبحانه وتعالى نمني ربي سادو قمسي ربي تأمني الدنيا في آخرة اللي ربي سبحانه وتعالى جرو قاري سجراج سايتو دبا ربي سبحانه وتعالى قرآن إساقي ستي من عمل صالحا من ذكر أو أنسى وهو مؤمن نمني دلقا قاري دلقيج إيراس تاتو دلاس تاتو دي ربي سبحانه وتعالى وهو مؤمن حالي إني توحيدك أبون حال ربي تأمني جرون فلنحيينه حياه طيبه جرو غاري انسان جراچس نجا ربي سبحانه وتعالى فلا استاتو ايراستاتو اتي ربي قل قل ليستي ربي ودغوم سيتي ربي سبحانه وتعالى الدنيا في اخرته اللي سجب جرو غاري سجراچس ايچو حتى جبيني ربي سبحانه وتعالى مؤمن توتافي نمني ربي سبحانه وتعالى دغومسي نمني ربي سبحانه وتعالى توكيچومسي عباده اساخي ستيس خنم تو كل إيسا جناهين قبرين ربين سبحانه وتعالى جبين يساف قلنا
ثم سلي سافقنا ولله العزة ولرسوله وللمؤمنين ربي سبحانه وتعالى جبيني خربيتي جبيني ارغم ربيتي صلى الله عليه وسلم اكسمت اللي جبيني خمو من توتات يجو اتيوني في ربي لهم ستي ربي جالتي يقين اتتاتي ربي سبحانه وتعالى كافرهم ترتيو ربي قلسي انسا يجو ابدا كافرة سرت موسس ربي سبحانه وتعالى يوني في توحيد إساق بات حتى ربي سبحانه وتعالى نمني ربي اتيامنو ربي إساده قمسو خاتماء إسات اللي بريتشا ما شاء الله رزقي ربي سميتنا الراه اللي بوسافي جيتشو ولو أن أهل القرى جابر ربي سبحانه وتعالى ودو ورغن دو تقو جيبر آمنوا نتيامنني واتقوا نسوداتني لفتحنا عليهم بركات من السماء روب برخاك أبو ربي سبحانه وتعالى سميتنا الرئيسان ببوسا نمني ربي اتيامنان ربي سادو قومسنان ربي سبحانه وتعالى رزقي تنلي ببرا اللي نبوسا يجو أمو رزقي المين ماخون إيستي برباد الجرة ربي سبحانه وتعالى ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون ديران سميدتي جرتهم دينو تينيوتي تربي سبحانه وتعالى أمو ربي سبحانه وتعالى وني نفدو رزقي تنانم نبربادو أدو سلانتي أمنني جابر ولو أن أهل القرى آمنوا واتقوا جابر نتي أمنني نصداتني لفتحنا عليهم بركات من السماء سميتنا الرى روب جركا إساني خبر خاك أبو إساني فبوسنا جابر ربي سبحانه وتعالى أمو إساني اتخفران المين ما معصياه الدوه الجنان شركي دلينان ربي سبحانه وتعالى إسان قنا هلاكي يجو خنافوقا نمني ربي اتي أمنوا الدنيا تنرت اللي يوني في ربي إسالو قومسي رزق اللي أركتا يجو خانو مخيستي حتى حسن الخاتمة انتيت اللين سبب مالي نتولتي ربي اتي أمنون ربي سبحانه وتعالى قرآن إساقي ست اللي وقاني في دبت إن الذين آمنوا وقاني في ملايكان إن الذين قالوا ربنا الله أفوان إن الذين قالوا ربنا الله إسانوان ورين ربي خيني الله جعل الله ثم استقاموا إيقا سيوان إسان الرجل إنسان رد دين ربي خان رد ورين سبتا تتنزل عليهم الملائكة ملايكان إسان رد بوتيت ألا تخافوا عليهم ولا ولا تحزنوا بالجنة التي كنتم توعدون أكنا جانين يجو أبو دنياتنا لك افتني ديم الرئيسي يدوينا جانين بكيسين تديم تنخان رأيسين سوداتنا جانين نتي جاللو خيساني ملايكان جتتي إسان خانا قمت شفتين يجو خنافوغا قاتمان تيتلين سببا أتي ربي سبحانه وتعالى إتي أمنتوني ربي سبحانه وتعالى قاتمان تيتلين سيتلتا يجو إرابود دان كي نمو حالي نتي خيسة جرور يروتنا خيسة بقومت ربي إتي أمنو جرى بقومت وار ربي سبحانه وتعالى ننجي خانا دلقو جرى أما حالو ما يرو خانا خيسة تيو إلمين ما قلبي نساء ساتر الرات دن بيتي متاء ساتين وان تكخغو افسا حتى بلسما ساتاتو خرهم دخيستي ودو ربي سبحانه وتعالى قرد قرقار سفتني ربي سبحانه وتعالى إسام الكيسايتو وهم دخيستي اللي ربي سبحانه وتعالى نمني ربي كبتي الدنيا في آخرت اللي نمي كوايتو خنافو بلينقيا ربي سبحانه وتعالى وقالان أكا إني فعلساني اتها قبرو ربي اللي نمي الكيسايتو خانا خيستي إن شاء الله تعالى قبتي اتهان تبتقى والهاية دي ما شاء الله جزاكم الله خيرا اتهان سوران وقمت دبو ربي كينا سبحانه وتعالى وبلين كينا قوتما كيسانو مور ربي اتها من تني جرتن الحمد لله رب العالمين أجنو الحمد لله رب العالمين أمن تيتنا وان درجة اسين بيخين تكا الحمد لله رب ما نوخنة نون جالتين وفده حرابا خينا الإسلام نوغده نوس إسلام نوغده أمن تيتنا كجالن نوفي أكت انجران اللي نوبر أس ربين كينا قلن نسام بدين الحمد لله ولكن أمو ربي تيامنون كينا فايدا كما كابدو هدون كينا بيخو انتره سادون ربي تيامنون ران فايدا هنگن آفينك سنجابن الدنيا تيستي آخرت اللي أركتشو جروان جو أنو أمانتنا كنگا جالونا قدا قمتشو دبين سوبا ربي تيامنون جالالا سار كنا كچه قلبين تينيا كاك علي سار سبطور كنا واحد دوتا كتا أسولت ما أسولي برا قدا بره أما اللي ينفيني ربي تيامنون را واني أركنو أما اللي كابتي تربة فارتي جالال عبادتنا جالال أكان عبادتنا قبنو قلبين تينيا كان عبادة جالتشو ربي قبرو جالتشو
warra rabbi gabbaru jaalachuu nama diin jaalachuu warra shirkii jibbuu warra jalinaa irraa fagaatanii jibbuu alaala deessuu kana kana sababa rabbiitti amanuutiin harkaan ammallee jechuu qalbiin teenyaaf ibaadaa rabbiitiif jaalala qalbiin teenyaa harkatti jechuu bulayyan keeyyaa akkasumatti rabbii keenya kanaa wajjiin maqoo baanee akka rabbii keenya kana wayi waannu rabbiin nurra zaga subhaanahu wataala maqoo ogaa jennu yeroo gartee nam tokkoillee nu bira hin jirre yeroo rabbiin qoftiin nu bira jiru kanni qoftiin qofa nu qabu dukkana halkanii keeysa lafaa kaanee dhaabbanne haajaa teenya rabbitti himanne taa addunyaa haa taatu taa akhiraa haa taatu rabbii keenya kadhanne akka gartee rabbii keenyaaf nu jidduu hariiroon bareedduun jiraattu sababaa isatti amanuutiin rabbii keenya irraa harkan obboleeyyan kiyya imaanni kun dandammii dhaqabaa jan akkuma nyaanni kun gisee nyaatan dandammii qabu kaan bushaawaa kaan mi'aawaa kaan dhangaggaawaa waan akkas akkasii jiraami imaanni kun illeen akkasitti halaawaa yookaan mi'aa qabaa jan hoggaa dandamtee ilaaltu mi'aa qaba mi'aan isaa jaalala rabbii tokkichaa subhaanahu wa ta'aalaa harkachuudha sababaa jaalala rabbii harkachuutiin sababaa fatamara turridaa zawqu taamil imaan jaalala rabbii harkatta dura irratti sababaa rabbiitti amanuutiin dandammiin gartee imaanni qabu jaalala rabbii kana subhaanahu wa ta'aalaa rabbii kana jaalatta waan hundarra caalchiftee rabbii kee jaalatte rabbii kee kana akkaan gabbartee akkaan kadhatte yeroo hundaa'uu siifiinni wajji jirtan hariiroon teetiif teessa jidduu jirtu hariiroo akkaan bareedduuti hariiroo akkaan bareedduudha sababaa jaalala rabbiitiin gaafa harkatte kun dandammii imaanaatti firii gartee sababaa firiin ammoo rabbii kee jaalachuudhaan harkattu kanaatu dandammii imaanaati jechuu obboleeyyan kiyya dandammiin imaanaa jaalala rabbii harkachuudha jaalala rabbii keetii harkattee rabbiin si jaalattee yeroo hundaa'uu rabbii kee dhabuu nama hin dandeenye gaafa taate firii imaanaa harkattee jirte jechuudha firiin imaanaa jaalala rabbii sanii subhaanahu wa ta'aalaa jechuudha ibnul qayyimul jawziyyaan akkana jaalala rabbii raahmata isaaniif haa godhu maali jaalalti rabbiitu wanni isiin qabattu jaalala rabbii jala ni jiru rabbii kana rabbii beeytee gabbaru olta'insa isaa beeytee rabbii kana gabbaru rabbiyyummaa isaa beeytee waa hunda akka inni uume amantee akkasumatti oltee jiraachuu isaa beeytee rabbii kee amanuudha jenna akkasumatti nabii muhammad sallallahu alayhi wa sallam jala butamtee qaalii isaa gooteenis jaalachuudha afuraffaa irratti amantiin ittiin si dhufe tana jaalattee qeebaltee waa inni irraa si dhorka irraa fagaattee tan itti seejaje hundaa'uu guuttee argamuun kanaan jaalalti rabbii sii sabattii jenna waa afuran kana qabaachuudhaan jaalala rabbii harkattee jaalala rabbii harkachuu tanaan mi'aa agartee ibaadaadha mi'aa jaalala rabbii kee wajjiin maqoo baatee rabbii kee kadhachuu isa zakkaruu isaaf quraana qarahuu akkasumatti isaaf waa kanna jechuu isaaf waan hojjettu hundaa hojjechuudha harkachuu dandeessu rabbii keeti irraa jechuudha obboleeyyan saqiyyoo obboleeyyan tiyyaa hayyi ibnu mu'az janiiti wala nu dura dabre keessaahi guyyaa tokko gaafatame waa'ee gabrichi guyyoo rabbii isaa jaalattee sababa rabbii jaalachuutiin sadarkaa akkamirra ga'e waan jiruurraa gaafatame ture sadarkaa hin irra ga'uje waa afur harkataa je sababa rabbii isaa jaalachuudhaatiin gabrichi sababa rabbii isaa jaalatee ibaadaa rabbii irratti akkaan bololuudhaatiin waa afur harkataa jen wanni afur inni harkatu yaquulu in aataytanii qabiltu rabbii isaatiin akkana jedhan yaa rabbii kiyyoo anaa kanniteess yoo kannaa takka naa kanniteess sirraa qeebaleetumaan fudhadha waan ati naa kannite hundaa'uu sirraa hin qeebala wa'in manaatanii radiitu yoo na dhawakatteessa yaa rabbii kiyyaa niin jaaladha waan ati firdii naa goote yoo naa kanniteess sirraa hin qeebala waan ati naa kannite khayriirra yoo kana dhorkatu taateessa yaa rabbii kiyyaa numaan jaaladha maaliif siitu waan san toltuu naa qabaachuufi khayrii naa qabaachuufi sharrii naa qabaachuusi booddee siitiifi dura isiillee naaf tolti moo naaf ammaatti waan juunarraa beeytan kanaaf naa kan nu dhawuu keetiin mana numaan jaaladhaa jennan niin jaaladhaa jenna yoo ammoo akkumaan jiru kan inni adiiftees yaa rabbii kiyyaa ansumaan gabbara sumaan gabbara ibaadaa deetirraa garangalu naa kannitus sirraa fudhachuu na dhorkattus jaalachuu yoo akka manni adiiftees ansi gabbaruun dirqama kiyyoo guundaa'uu haa qabaadhu haa dhabuu haana ballattuu haana rakkattuu si gabbaruun dirqama kiyyaa yoo na yaamte immoo rabbii kiyya bakkaati na yaamte hundaa'uu siifin awwaadha gabrichi waa afuran kana gaafa harkate yoo rabbiin isaaf kanne fudhate rabbii isaa shakkaru yoo rabbiin isa dhorkate jaalatee rabbii isaa irra sabbaru yoo rabbiin garte nagee isa godhe waa isaa kan nu baate isa dhiises rabbii isaa gabbaru yoo rakkootti buuse rakkoo san irratti oobse rabbii isaa gabbaru akkasumatti malee yoo rabbii waan kana godhi waan san godhi jiruun waamicha rabbii awwaatee tole jee qaalii rabbii jala butamuun waa afuran kana gaafa harkate jaalala rabbii harkata jaalala rabbii harkachuudhaan waa afuran kanallee harkachuu dandeenya janiiti hayyiif nu mu'az kun nu himan du'a rabbi raahmata isaaniif haa godhu rabbi isaan irraa jaalatu jechuudha kanaaf obboleeyyan keenya namni tokko yoo waa dhabe akkamitti waan kana dhaba jee iyyee lafaaniif tumuun akkasumatti yoo waan takka harkate gammadee hooflee baxaraanii rabbi isaan irraa wasanaa bahuun sa'a doonuu jaalala rabbiitti hin harkatini waan jiru nama agarsiisa yoo jaalala rabbi harkatte harkattuu ni shakkarta dhabduu ni sabbarta yoo rabbiin si dhorkate illee si rakkisullee rabbii kee gabbarta
yon ni amri sajib siame bakkan ni siame sani awate bakkan ras dor ke undarahu fagate chu khana hundahu ga sabar bitamanutin jala la ibada arkate sabar jala la iman arkachutin jala rabbi ghadir arkate jala rabbi arkachudan kasi khanna man fatte tarab dir sabaru fi ibada sa goti ajj satin dabachu khana hundahu arkate chu bulay sakhiya bulay titiya khana rabbi tamanun faida gurguddo kana tanagabti inshallah taala gar ustaz khaynatin isinde bisa aka saddeeta faraati qabti saddeeta faraati wanjiru faayida rabbi tamanur dan arkanu khaysa maltu jira wanju inshallah taala ustaz ni khaynanu debisani gar saatin isinde barsa dubaga faaydan rabbi subhanahu wa taala namni rabbi isatti amani rabbi saadu gomse faayida inni arkatu addunya fi akhirati li rabbi subhanahu wa taala gabrotan isa qaysatti amanif malaikantun akka isanif arara ma gafatu rabbi subhanahu wa ta'ala goda fijechu akasumat ille shaytanin ille abadan nama rabbi tiamani abadan hindan dahujechu kanaf rabbi subhanahu wa ta'ala quran isa qisati ugani finu dubbatu alladhina yahmiluna al'arsha wa man hawlahu duba warrin arshi rabbi subhanahu wa ta'ala warrin badatan arshi rabbi subhanahu wa ta'ala guddini isi dubbatu le hindan dayin ubalayin akhira hatta kursi rabbi سبحانه وتعالى هقاني في مدالمتو سمي تربن دجي تربن هقاني في ولدتي مدالمتو أكراري تك خيستي همرتي تك فولاني دربنيجي رقم ربي صلى الله عليه وسلم هقاني في سمي تربني في دجي تربنيتي ولدتي مدالو كياسة خنا أكنما راري قدو خيستي همرتي تك دربيتي خنافوق عبليين خيا ورين عرش ربي سبحانه وتعالى بعدتو ملائكوتا ججبوتا ويحملوا عرش ربك يومين سمانيا أما أفريبا دباء إسان خنافي ومن حوله ورين نانو عرش ربي سبحانه وتعالى يسبحون بحمد ربهم ربي إساني كل كل إساني ربي إساني فارسني يا ربي أتي كل كل إتجانيني ربي سبحانه وتعالى فارسن دباء مال جانير ويستغفرون للذين آمنوا ور ربي التأمنيف ور ربي لقومسي ور توهيدك أبو أرانا مقافتني في ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم جانين دبا يا ربي سبحانه وتعالى رحمة نخيب التي ربنا يا ربي خينيا يا موها أمري خينيا ملايكانا كنجتين وسعت كل شيء علما ورحمة وعلما بكم سافي رحمة أتبال التجرت يا ربي سبحانه وتعالى إساني فأرى رمي جانيتي ورين خراخي ديبي سن يا ربي خينيا أرى رمي في جانيتي أرى رم ربي الرقافة نيني جيتشو حتى إبدا جهنم الره اللي يا ربي سان تيسي جانيني ربي سبحانه وتعالى قافة خنافقا حتى نمني ربي التأمنو ربي سبحانه وتعالى الرب ملايك الرتي أتك ربي سبحانه وتعالى أرى رم قافة إسان قدايته خنو مخيست ربي سبحانه وتعالى نمني ربي إساد قومس نمني ربي إساد أبتي توكيتما إساتي نمني ربي خنا قبري ربي سبحانه وتعالى شيطان اللي عدويتين نورة اللي هنسلتو جيتو إني شيطاني هقاني في يا ربي المنا ما خنا هنتهن ننجل إساجئين جبين خيتين قدين خيتين خخدا إسان لبو نساني وان إسان خيسي جرتون إسان خنهم تهنين جل ساجين ربي سبحانه وتعالى دبا مال جير ربي سبحانه وتعالى إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون دبا ورين ربي التأمني ور ربي الرتيركتي ربي سبحانه وتعالى إسان خنرتي أبدا أنقوهن كبو جير ربي أبدا إسان خنين جفتشوهن دندهو خناف وبلين آخرة نمني ربي سبحانه وتعالى أقومسي نمني ربي إساك أبتي عبادة رتي جباتي ذكري قولي صلاة سناه الدميسي خيري هجتي ربي سبحانه وتعالى عدوي شيطان اللي سرادهم سيسايتشو خنافوك وبلين آخرة فائداني سي تك لما سدي جنة فتوهن دن دينيو خناف نمني ربي سبحانه وتعالى أبتي ربي تعمني فإذا نساء قد دايته إن شاء الله تعالى ما شاء الله فجزاكم الله خيرا هيا ربي جزا سنيا خبر أستاذ خيرنا فإذا لك رتي ربي تأمنون قبضوك قباب سنيا قيسة بانا كاسي قدي خنت إن شاء الله مالي وجنا يو قوتو يمنيني ندير رتي كان
خناف تكافي لما متي ربي سبحانه وتعالى والرئيس التيامني بلا هنداهو إرادية بس الدنيا تنرد اللي واني سانجبن واني سانجنك واني ساركس هنداهو إرادية بسورة أكمل قرآن خيس ربي إنجو إن الله يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفر أكنا ربي نسرتي بلا هنداهو تيسا ميتو تيسا ياتشفتو تيسا ركفتو إرادية بسورة إمام السعدي نسرتي كجار رب رحمة إساني فاقدو خن ربي نقا خنجو سبحانه وتعالى آيات خانا خيستي بايلا ما في غم چوراتو جرا مومن توتاف ربي سبحانه وتعالى كبلا هنده إساني رادية بسو إساني فوادا غلي جرا مالي فسن بسبب إيمانهم به سوابا إساني ستة منوتي في خانا ربي نساني فقدا سوابا إساني ستة منوتين ربي شري هنداهو واو إساني وسواسو أكسم كفارا آتاو شري إلمان ما آتاو تجنين هنداهو ربي سبحانه وتعالى إساني رادية بسا وانم توتي هنداهو إساني رادية بسا يو خروفت اللي تاتي ربي سبحانه وتعالى فاللي سيفي كيسان جلبهن اكيسان جلبهن قد يتشودا سببا يخاهو قدري إسان ربي تمنانين بلا نسان روفت اللي نساني ففلتي إيمان ني إسان كبان كون اكا بلان سن التنولفان ني إسان غرغاري تشودا اكو في الالغافة كتاتمي خباب خبيبي خباب الما عرتي خبيبي خقو بان سنسامين بلال مالي عمري قافتي يابو كامسا خنا خقوبتي اكا ملتي قرتي ميدامي وقاركي أكمل بلادي لغنا أبسوط عندي سيجي غافنان لا إيماناتيني مياه يخام مياه إيماناتيني لالان سنر رارو خطيه جدو أكس لالان ستي ملتوي چو غافة إيماني خيقوتو تيجو بلايين كيا ربي سبحانه وتعالى بلا هندس رادية بسورة دنيا رتي أكس متي ملين يو قالي سار رجراتي يو ربي خيطة من تجراتي حمتو وجه چو رابيو خرابوتو اللي تاتي ربي نمتو سنسيمي جيسو خيري دچه دچه غوريتي تانغو بانتان سي بنارا ديما همتو مو سرا چوهي چو بلبلا همتو راوند بلبلا شري راوند بلبلا اتي غرتي وان خيري سي انقملت تي تين دايتو انده رب سرا چوفا ديما اكبر رب سبحانه وتعالى قران خيس جوفا ما منا اتا وتقا وصدق بالحسنى فسن يسر لليسرى نما الدنيا يسرى خنتي ربي يسر غومس ربي تي منيف خراج جنته يسغيسو سلاف ابن يچون خيري انده ني بناب جچودا اكنو بليان كيا ومن أكنا أما اللي ربي سبحانه وتعالى قلبي غبريشاني جراجيسا مالين جراجيسا قلبي غبريشا إيمان ربي صبر ربي تمنوتين قلبي نساء زيكي قفدي هرارين قبو قدن قبو يادن قبو قمت مخنات ديما عركت اللي دفو اللي وفت اللي دارو اللي چورا نيات اللي دقو اللي دفو اللي أكنا نمني دقال ربي ساتي همان يجرو كيف أصبحت يا حارسا نانقافتوكو حديث خيستي يا رسا كمي بلتي أكمي بريسي فتينن قال مؤمنون حقا دقاء ربي تمنيتين بريسي فتيجي قال إن لكل قول حقيقة جيشي اندينو حقيقة ريكا با جين يا رسول ربي يا رسول ربي لبوتي يا الدنيا رايدتين جين جالا الدنيا را لبوتي يا هيدتين لبوتي يا جالا الدنيا رايدتين هريب اللي روركي ربي خياب سبحانه وتعالى قادرا بولي جين عبادة سارا أكسمتي غيالو بودي يبيلي سيتين فريلو بوسي راي دي ربي سومنا نولا جن وكأني أنظرو إلى عرش ربي بارزا أكوان عرش ربي خيا دير بادين ملتوتين أجل علي ماركو جرا جن دو يا سبحان الله يا ما شاء الله حارسانا كان جي رسول خيان صلى الله عليه وسلم رسول لكم ملتنان لغان ربي تمني بولي جن حال كان فريلو بودي يا دي سيتين ريبا دي سي ربي خيا درو رابده صلاة في بولان غيامو إف بيلي سيب ربي سيتين ربي خياب سومنا أكوان أرشي ربي غيا در باتنا ملشو جرتون نفكاتي جن وكأن ينظروا إلى أهل الجنة أكوان ور جنة تاجلالو جرون نفكاتي فما يؤمن بالله يكون للآخرة الذاكرة وكثير التعلق بها نمني رقما ربي ساتي مني ديرتي يكين ربي راقبدو سوبا ربي تمنوتي نكرتي چخوتي فقاتي يادو دندسي أرانوتي راها جنة خيسي جرتو في راها سودي جرتو راها جنة خيسي جرتو في تامر كافي أبروبا جرتو يو تا امريكا في اوروبا اسيا في خنجر تيونو تيمن ايركل فين تنجرو غومسي تربي ترو غاينا من نانتيف جنته سنوي مور امريكا فوغي كنا جرا را كنا جرا گمچو كنا جرا جاني نمني گرتين يو نوي ميركل فين تنجرو غومسي تمالي جنن وانت جنته سن دوغان تي نمني فكسي امو وري دوغا ربي تي مني تا دنيا تن هنگ فيتل لي اوسو بري دي هنگ فيتل لي اوسو تل تي هنگ فيتل لي
جنات سنيد درام الله تعالى كان نماتو واتكلت فكاتو شبليان كيا ربي سبحانه وتعالى قرآن كيست الليبر إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلاجي نعم سانو والرب التأمني دلقا قاري دلقي قبسو مقاري سان قبتشيف ناجي ربي بجنات خيست وبخنافو فايدة قدك أبقى نمني ربي التأمني تكلم جنة في توهن دندين حتى نمنو ما نقرفمو بر نمني قرسي إساف فايدة إسافتو فذكر فإن الذكرى تنفع المؤمنين أكسي لقادة أستاذ خيرنا نقابة بسنا إن شاء الله دوبين دارتي مرتين في أمتو قابة بتفز قرمنا نقاتو جنو من خيرنا قوام ما خن عربن اللين خير الكلام ما قال له ودلا جن الرجالان جتشا قابة بتفز مراد الرا نمافقه جن لقما خنافو بلين كينا فايدة قرتي ربي تمنو قابدو لكوينة تكالما متين دمتو شيطان اللي نمر ربي تمنى هندن ديو آنغور رتين قبو خناف إن شاء الله بمر رتي واني سنيفة كرام ساتي اني سنيدة برسو وبلين كي يا ربي تمنى كينا فايدا كنا في كنا تنقب دو يغتاتين أران تنا كوا بيكا منوتي زبن يروم بدي خيسة جرى زبن الآخر خيسة جرى بلين زبن الرابودة خيسة زبن قرتين نمني خير ران ديمو في خشر ران ديمو لن والكتاتين هندي أفان دوكو دبتا هندي جاچ ربي دليل فتا حديث رسول الله دليل فتا صلى الله عليه وسلم نما كان خمتو كجلا في خمتو جلا خمتو رغار رجرا في خمتو باطل رجرا خمتو غاندي ما في خمتو دراندي مانجو زبنا دان بين خيس جريچو زبنا فولي نماتي في خيس نما ولن فكانه زبنا فنان نماتي في جچ نما ولن فكانه گوچا في جچ نما ولن فكانه زبنا كسي خيس جرا خناف اكرام سا ولن نسني دامو ايگ زبنا كنا خيس جران ربي خنيت يمنو فائده دي لخنا خنو گبدو يگتاتين اگيدات ينجاب يفنو بلين كيا اگيدات ينرتين حاجب يفنو اگيدا ربي نوغنن خرات ويدا خنرتي جباچو تو اكان ور باچسا اكسمتي جچيل منما تو كو خنودفو جچي مريدن لاله جلدي مودافين اكسمتي اسوي نمرانو تولي فور چورافي نمنو مان كون ذاتي سانو تولتي دوغنن واين ني اسو رافور چو سنتاني وان نمنو خنا اسو ودي صاف قران ربي ني حالالو ونين ني اسو ودي صاف قران اول گتمتيو داتي افرنو اوسو چرقاوا نمالي تاتي اوسو فكوتا نمالي تاتي اوسو نما دوكي رافي ورفا خيستاو اللي صوتاتي وانا دي صافي قرانا ولين قطمني نوصو شيخي شريف اللي انكنو يموتاتي رافا قاچو تو نور رابر باچسا خناب دوو ار يرونا كوميسي ننجنة يرو اكانا ماتي خيسة جرام يجيب ولينا انو حافظة على عقيدتنا وعلى ايماننا وعلى ديننا امن تي تي نرتي قررن فونچ انا اننن ار جباچو نور باچسا ايمان خي نرتي فچو نور باچسا وان ايمان خي نرر ارسو رافا قاچو نور باچسا وان عقيدات نرر ادي قرر فقاچو تو نور باچسا اكسم لبوت ينرتي فچو نور باچسا لبونتن همتن نماج جمتا سي تيفو همتو اسي جلا دينه بكايسين دابتو في بكايسين ولتو في بكايسين چيفتو في وانيا تو في وان دو يدو في وان فتل لبوت ينيا فلوتو نور ربر باچسا وننو تدلينو تنيا نو في تدو ينو توفن نو هندينو وانا بالتو رقب دي ننو تيتيدن نون چچالا نما نما ديسا في قران ورتفو تو رقبا اكسين لالا نخرجا اكدين كن خيسا همبان فوان كن ندرتو تي فچو نور باچسا بلين كين ايمانه غاري سوابا إساتي وان دي لغن عركن نخنا أكا ندرا نغمي بيه ندرا هلاك أمني عقيداتي نيمان خيني رتيفة چوتو نبر باچسا أكا سمتي نبين كيني صلى الله عليه وسلم حديثا خاناكو فيسين امني سين رابونا ورد أنه في آخر الزمان أن الرجل يصبح مؤمنا ويمسي كافر أكا سجل نبين كيني زمن الآخر نمني حال ربي تيمانين بري صفتا غنم أمو خرب كفريتو هري باخا جن غلغل يودون ديتو إيمان قبا بسلاة نسومن ربي سات أكانا منا غنما مو غاري باخوان ربي كبرين هري باخاجن يا سبحان الله علمنا ما انا مؤمنتين بري صفته على كبرتين دوني سابديتي جن حالكن ما خنا في غنما خنا جدتي امنتي ساج جيرته چورا ارزبنا كسي غيس جرب لين كيا وبلين مخينيا خنغرتي محمد يفي احمد عبد الله يفي عبد الرحمن عبد الصمد يفي عبد الودود اران تنول التي بكشركي تركمن بكشركي دا يوت اندكن هاتين خمسيبا سي بوسه بلا غارا دغا سي گروسو عبد الرحمن وافي عبد الله يفي حسن يفي حسين يا سبحان الله ارزبني نبيين كيني صلى الله عليه وسلم قربان عالم مؤمنتي عندي صفاتي على كبرين بري صفته عالم مؤمنتي بري صفته على كبرين دي صفته جنبين كيني صلى الله عليه وسلم زمن بودا ارانتنا خاغيدا بري دو قبتين ايمانن اسادون ديته رفه غنما خير بكشركي دا ديما سبونو ما وربا دو دافجچا يا سبحان الله حال ربي كبرين ادوني صباته ربي وركسي رانا جانوا باسو وان كفري خيسو نكو وان ايمان خينو رابا ليسو اكام في رايه غوتو نوبر باچي سچورا فيتد عفوا نجاچا انه لما امن الناس من الشرك وقعوا فيه
تأتي الرجل فتقول له إن الشرك باب عظيم وخطير لأنه لا يقبل الله لك عملا بدون صحة التوحيد المنا ما خنا شرك بلاهم ترافي وان دلقان مدرابا ليسوته اتيمتا يو توحيدا قبا ندلقان تينيكن قبل للي اتيمتا شرك تن رفقته دلقاتي في أكسمتي مصيبان سي أكان قدوته اتيمتا ولكن فيقول لك سينجا يا أخي يا أبو ليس خي سينجا أفان منقيات سيدي بسين خفدس لولي خفدس تولي سيدي بسمان سينجن يا أخي الناس موحدون الناس بر أمني توحيد الرجران أمني ربي توكي شوم سجران أمني كانت هجران أمني خنسي تقتها سوا خنسي قد لك فيقول لك يقولون لا إله إلا الله بر أمني هند لا إله إلا الله رجان بكسن عرق أني ملي شهد عرق أبن إيمان أبن نبي محمد دوغم سر ربي تأمنن آجاتين يفر سينجا بك شركي دكون آجاتين يسينجا فرمال سينجا وان فر وحيدو تك سينجا ولكن بيقو ملي حال ربي تأمنن أدو دي صفته حال ربي كبرين بري صفة شراجرة خناف بليون كينيا نمي أرقان تينيا لالتو ور ربي تأمني سوفا ربي تأمنوتي وان دلخنا ربي رابر آفم لالتي بلاس ربي رابر آفم تن سوفا إسا تأمنوتي ان دلخنا أكا بدور أغا دينينا أغيدا تيسان رتة كان ديفا داب بليون كينيا توي دا قبا دارك تمرد داكا رنفون جنينا إسان ركا هم بهن هنگل كين تيسان إسان راو بودو تين إيشي دا برادا بكا شركي بكا دلغان تيسان دور آبادو أسو سبونو مان تيسان لين أسو أينو مان تيسان لين قبا كسان تي أكام قد ديفام تي مولتو لي تاتي guddinni rabbi caala bakka sanin dhaabbatina tikeenya addunyaa akhiraatu sababa sanin nu buutu mala jechuudha obboleeyyan keeyya imaanni keenya yoo guutamee guutuu ta'e bakka san dhaabbachuun nu nutti hindhiisu rabbi imaana guutuu nuufaa kennu sodaa isaa rabbi nuufaa kennu aqiidaa bareedduu aalusunna ol jamaara rabbi nu jiraachisu karaa tooyidaa kana nu laaffiseerra nu jiraachiseerra rabbi nu ajjeesu kara kiyyaan inshaallahu taala fixadhee xumure yoo naga kaniin gaxxamu taate subhaana wataala rabbii tokkicha irraahi يوم خينس كيسة تغنغرو تاتي لبوتي يافي شيطان الراهي ربي في رسول صلى الله عليه وسلم جاتش خيارا دغنغرا خيارا يوخاو قلقلو دا خنافو خروسا سخينيا سين دبرسيتي وان دامتا يوكا باتن نارامتني انغم خيانا سوين نغيسين دامتا دا وبالله التوفيق والسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله تعالى قويا أكا أرى سغنتا فكاتو ملايكة أمنو أكامي ملايكة أمنا أكامي ملايكة ربيتان رغم سنوانجو sagantaa saniin qabannee walitti deebina arraaf ammoo tan asumatti isin irraa goolabnaa gara kiyyaan naga isin dhaammadde wassalaamu aleykum waraxmatullaahi wabarakaatu ilaa liqaa'in aakhir inshaa allahu taaalaa walumaan dhaammannee wanni hafteelleen hin jirtu takkaileen hundaa'u goolabnee jira inshaa allahu taaalaa hanga sagantaa itti aantutti guyyaa akkanaa guyyaa alhada yeroo tana jechu hanga walitti deebinutti inshaa allahu taaalaa nutis asuma irratti isin سلام منا سكنتاتنا خنقب ايسي قادس اسلاما كسمت اللي تكنشانا خينيا اسماعيلي وجين تاني خام بروغراما خنقب ايسي هندي خيسانو جزا خيسا ربي جنة اسني فاقفلو كسمت اللي هردفتوتا خينيا هنده ربي في جنة اسين جالنا بكا جرتانيتي ربي نسنا تيسو ربي نسنا جالتو ور ربي كابتي دنيا تناس ربي qannifi kasmat ille akhiras jannata qannif rabbi sinagodo wan dagefatan qana warra qalbi dan fudatu rabbi sinagodo rabbi subhanahu wa ta'ala khayri hunda rabbi walitti sinagabu hamtu hunda rabbi sinarhaqabu bala sinarhaqabu ubaliyan khinya qan islama khaburma jurulle rabbi subhanahu wa ta'ala rabbi hadirmatu fi bikajran sanit ille rabbi hadirmatu fi ربين كي غاري بك غاري ربي سانا قبا تشيسو خذوه في اللي ربي رحمتها قدو في خينا سني في اللي اسمان دورا قسمت اللي وبليان خينا خبية اسلاما الدنيا تنرجر هنده ربي سان توكو توكو تي ربي نسان جنا هادابتو خينا اللي اسمانو وبليان خينا بيا ربك شاجر سين اللي كي سومالي را عفوا كي سومالي را بقاني خرا بيا في جران قنا اسان قنا اللي وبليان خينا قبص مغاري ربي سانا قبا تشيسو كسمت اللي ربي سبحانه وتعالى وان إسان ركتاني تلو فنقان هنده ركو إرها فرو نتلين أبليين قيني قاد شما خيس جرو هنده ربي نها نسرو ربي نسري عاجلا ربي نها قنو ربي ظالم هنده جلا ربي حركها باسو هدام توتا أبليين قيني قناس ربي هدر نها باسو حكا أحمد دين جبليس ربي هدر نها باسو إسانا نغفي وبليان خينيا خيسلاما خيدا جرهنته ربين هدرانوها باسو هذا وبالله التوفيق
وما توفيقي إلا بالله. والسلام عليكم ورحمة الله وبركاته.